اللهم كن لوليك الحجة بن الحسن عليه الصلاة والسلام صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليا محافظا وناصرا وقائدا ودليلا وعينا حتى تسكن أرزقك وتوتيه فيك طويلا يا رب محمد محمد وآل محمد رب صل على محمد وآل محمد وأجل فرج آل محمد عليه الصلاة والسلام دعاء ملك الكائنات تمام مؤمنين مؤمنات کا اس مقدس مقام تجھرا یا قبول منظور فرما میرا بادشاہ نبیڑے ہوں اس نگری نو آباد و شاد رکھے جتے ذکر محمد و اہل بیت محمد ہو رہے نام بنام ہر مومن مومنات دلی شری مقاصد نو آقا پورا فرما اور ریت اسلام دے باہر میں تاجدار دا آجل دی زور علی حسین زینب سلام اللہ علیہ آجلت سے چاہتر دا واسطہ ساڑیاں مینا ماما تو بھینا دے پر دے سلام ابتلاء دے زمانے چھ مومنین دی عزت محفوظ رہے بانیان مجلس دی یہ پوری بچائی کے خرچ اخراجات میرا مولا اپنی بارگاہ چ قبول منظور فرما حاضرین دی نوکری بہ نہیں عبادت شمار فرما سارے مل گیا امین کو اللہ سونا بار میں آقا دی آمد پاؤ کے چتا جی دی فرما صلوات بابا تے بلند سارے صاحبان پر بادشاہ ماشاءاللہ کافی صاحبانو جی میں صلوات دے بارے سنن سارے بلند صلوات پر بادشاہ یک زبان ہو کے نعرہ تکبیر خالق دنا بڑا بلند نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری حسینیت یزیدیت اہل بیت دشمنا تے لعنت پانچ بارہ چودہ دے قاتلاں تے لعنت آگ سیدہ دے دل دکھانا لے تے لعنت زبان معطر کرو صلوات خاندان ظاہرہ تے بلند آوازاں ماشاءاللہ کافی سارے صاحبانوں مجلس پاک دا بہترین حصہ میرے ملک مرشد سید اقبال شنشاہ صاحب پڑھ کے گئے میں بلا تاخیر کوشش کرنے لگا بھی قصیدہ بھی تمہیں سناواں تو صبح دی مجلس شروع ہے بادشاہ دی پیر سید حیدر شاہ سرکار دی بارگاہ چ سارے آئے ہو اللہ تواڈی نوکری بہ نہیں عبادت شمار فرما میرا مولا تانوں کسے کمینے دا محتاج نہ کرے اور سدا اے ذکر سنتے رہو تے عزادار کراندے رہنا ایک دفعہ مل کے تکلیف محسوس نہ کرو تے احسان فرماؤ اے جگہ خالی ہے تے نظر اللہ نیاز حسین اگر دو دو قدم اگے آ جاؤ صلوات پڑھ دے احسان کر دے مجلس پاک ہے تو میں بلا تاخیر قصیدہ جناب نو سناواں اے جڑے بیٹھے ہو جی نظر اللہ تے نیاز حسین آ کے مہربانی کرو تھوڑا جا قریب آ جاؤ پچھوں آون والے بندے تھوڑا آسانی نال باہر آ سو آ جاؤ احسان فرماؤ آ جاؤ چکو نہیں سارے آ جاؤ یار جڑے پیچھے ہو سارے آ جاؤ مجلس دا ماحول بڑھ جاوے گا تو یقیناً بندہ تھک پاؤں ہے آج ضروریات کی وجہ تو اٹھنا پاؤں ہے اے انسان کی فطرت ہے کوئی ایسی بات نہیں عزادار آ رہے ہیں اور من امید ہے قصیدہ شروع کرن تو پہلے اندر آ رہا سا زبان معطر کرو صلوات خاندان ظاہرات رکھتا ہے جو بھی الفت شاہ مشرقین سے رکھتا ہے جو بھی الفت توجہ ہے جناب رکھتا ہے جو بھی الفت شاہ مشرقین سے بے چینیوں کے دور میں وہ رہتا ہے چین سے شاہ بول پہ اللہ عزت اللہ فرمائے بہترین رضا بہترین شاعر تشریف فرمائے بزرگ رکھتا ہے جو بھی الفت شاہ مشرقین سے بے چینیوں کے دور میں وہ رہتا ہے چین سے چھپن برس حسین رہا ہے رسول سے اب حشر تک محمد رہے گا حسین سے اینا ہاتھ دکھائے رو بھی ہاتھ بلند ہوئے قرآن پڑھو حیدری چھپن برس حسین رہا ہے رسول سے
اب حشر تک محمد رہے گا حسین سے. بادشاہ دے بسم اللہ اللہ عزت عطا فرماوے. میں بادشاہ میں ایک دو فرمان سناواں تو پھر قصیدہ سناواں. میرے بعد کافی صاحبان پڑھن والے. مولا دی بارگاہ چ ایک بندہ آیا. اجازت جی فرمان سنائیے بادشاہ. تھوڑا جا بیدار ہو کے سنو گے تو میں کوشش کرتا ہوں تھوڑے معیار سماعت مطابق دو چار فکرے عرض کر جاواں. بادشاہ دی بارگاہ چ ایک بندہ آیا قدمت ہاتھ لا کے آدھے مولا گناہ کیا ہے. فقیر دی نگری چ بیٹھے ہو سید دے دروازے تے بیٹھے ہو جڑا آیا ہے اگے سید فرما رہے ہیں کچھ نہ کچھ لے کے جاوے. یہ تو ہر بندہ منگن آیا ہے پنن آیا ہے. مولا گناہ کیا ہے؟ معصوم مسکرا پے اس بندے دے پاس دیکھ کے آدھے عقل کے ہوتے ہوئے ہماری 14 کی معرفت کا نہ ہونا ہی گناہ. شاہ آپ آد رہو عقل کے ہوتے ہوئے ہماری 14 کی معرفت کا نہ ہونا ہی گناہ ہے. ایک فکرہ ہو رہا کہ قصیدہ سناواں. بادشاہ دی بارگاہ چ بندہ بیٹھا ہے قدمت ہاتھ لا کے مولا میں سنے کربلا جاون نال گناہ معاف ہو جاتے ہیں. اللہ تعالی سارے ان کربلا دا زوار بنا دے جڑے ہاتھ چا کے تائید پہ کر دے. میری کوشش ہے جو تساں قصیدے واسطے تیار ہو جاؤ میں قصیدہ سناواں. مولا میں سنے کربلا جاون نال گناہ معاف ہو جاتے ہیں. معصوم مسکرا پے دیکھ کے دن تو غلط سنے گھبرائے تو نہیں بیٹھے گل تے توجہ رہی تو بلائے علی دن شاہ تو غلط سنے. ارے ہاں مولا میں بھی پریشان ہاں ایک چھوٹا جا سفر کرن نال گناہ کی میں معاف ہو جاتا ہے. جاگنا چھوٹا جا سفر ہے تے گناہ کی میں معاف ہو جاتا ہے. توجہ معصوم فرمایا تو غلط سنے. مولا میں پریشان ہاں میں حیران ہاں ایک چھوٹا جا سفر ہے آدھے گناہ معاف ہو جاندے. معصوم مسکرا پائے اس بندے دے پچھے دیکھ کے آدھے کم بخت کربلا جاون نال نہیں کربلا سوچن نال گناہ معاف ہو جاندے. شاباش انہاں ہتھاں دی خیر ہوے یار. اے ہاتھ امام زمانہ دے قدم آتے ہیں تساں جیو. اللہ تو انہیں ستتا فرمائے تھوڑی خیر ہو. مطالعے والے بندے بچو کربلا جاون نال نہیں کربلا سوچن نال گناہ معاف. تو مولا تانوں سلامت رکھے آباد ساد رہو. اگر تھوڑی اجازت ہوئے تو قصیدہ پڑھی بسم اللہ. اے مرضی جناب دی جڑے بیداروں کو بیٹھے ہو جڑے آ گئے ہو بیٹھے ہو جڑے باہر ہیں انہاں بھی ایتھے ہی آؤ. جڑا کسی دا وقت ہے مور دا بسم اللہ. مولت و سلامت زندگی گزر گئی بادشاہ حسین دی پیشی چ نوکریاں نے بادشاہ دے دروازے تے کھلوتا ہے بزرگ سارے مل جاندے نوکری زندگی تجارت نال کیتی نہیں عبادت سمجھ کے کیتی. تو سلابی آل محمد بڑا زیادہ سوکھا میری قسمت میرے مقدر چ جو لکھیا سو تو زیادہ کربلا نے مینوں عطا کیتا ہے. قصیدہ میں سناون لگا عقل کو بھی دین حق کی معرفت مل جائے گی دل حصار بندگی میں بند ہونا چاہیے. بابا جی مرتضی کو ماننا مشکل نہیں یہ شرط ہے آدمی اندر سے غیرت مند ہونا چاہیے. شاباش ہاتھ بلند میں قرآن پڑھو ہائے خیر ہوئے بڑا سونا سن دے پائے ہو. مرتضی کو ماننا مشکل نہیں یہ شرط ہے اندازِ بیا رنگ بدل دیتا ہے ورنہ دنیا میں کوئی بات نئی بات نہ ہوتی. ہاں تو اے قصیدہ میں سناوا لگا ولایت دا بسم اللہ. علی مولا دی ولایت پڑھیے جی بسم اللہ پڑھیے. بڑے ادیب زادار مولا دے او شاعر بھی ہو سننے والے بھی اچھے ہو پڑھنے والے بھی میرے تو بعد بہترین پڑھنے والے سارے دن وچ علی دا نام چاہن دی وجہ تو لوگاں سزاواں دینیاں شروع کر دتیاں
تے چھوٹیاں چھوٹیاں سزا علی دا نام پہچاندا ہے اس دا سر کر گئے سر علی سزاواں تے سرکار مشن پوریاں کر گئے جڑے علی دے نوکر بیٹھے جڑے علی دے نام تے بولنا ثواب سمجھدے ہو او سنا دوجے بندے نال میری گل نہیں علی ان ولی اللہ دا قائل بندہ جڑا بیٹھا اس نال گل سرکار مشن او کر کے جڑ گئے یہ کوئی وڈی سزا نہیں او جی لوگ جاندن حسینیت وچ جا رہے علی دا نام ختم ہو جائے حسینیت کرش ہو جائے توجہ ہے ملنگ علی علی نہ کرن او کملا او جلا آ میں تن رساں آغا فدا ممبر حسین تے کھڑو کے چیلنج نال ایک گل پہ کردا ہے جس دل وچ جس زبان تے علی سردار دی محبت دی مہر لگی ہے چاہے بڈڑے ہو چاہے جوان میں تیرا مصرا پڑھ لگا ہر زبان چ علی علی دی صدا اسی جڑا چاہندا ہے علی علی نہ ہوئے آکھو تو اس نال گل کراں ہمیں کیا مٹائے کیا جندر علی والے دی خیر ہوگی ازادارا دی خیر ہوگی میں پھر سنوں ان آزاد نارا وقت پھر آتا ہمیں کیا مٹائے مور بڑھ جائے ہمیں توجہ ہو گئی کیا مٹائے یہاں کی زمانہ یار اگلے بولو حیدری پچھلے بولو حیدری مل کے بولو حیدری ہمیں کیا مٹائے ہمیں جسے کر کے تو ہاتھ سے بنا ہے وہ قرآن سارا علی بولتا
علی کون ہے، علی کتنا بلند ہے، علی ہے ہی بلند نام، لیکن علی دی عظمت کیا ہے؟ جڑا بندہ ہن تک نہیں بولیا جنہ زبانہ تے علی سردار دی محبت دی مہر لگی ہے، شیر پہ پڑھنا تے گل کریا تے توجہ کر بھائی، علی جب نے زندگی ہوگی ہوگی والا جی میں جہاں تھوڑی کیا بات ہے علی جب لیکن ہر بندہ تو اٹھ کے دینا ہی نہیں جہد دل چ علی دی محبت دی مہر لگی ہے اس بندے نہ گل پہ کرنا او ملا دسا علی کون ہے توجہ کے بھائی علی شیر پہ پڑھنا تو گل کھڑی آدھا تو دیکھے بھائی علی کے بولو حیدری رل کے بولو حیدری کیا بات ہے عزادارا دی کیا بات ہے علی والے دی کیا بات ہے اگر آگ کو دیکھ قصیدہ ہور سناواں بسم اللہ سارے نہیں مردی سنو قصیدہ قصیدہ سناون لگا علی بادشاہ دے بابے حضرت ابو طالب علیہ السلام بسم اللہ بسم اللہ تواڈی کیا بات ہے علی والے دی کیا بات ہے جڑے بسم اللہ کردے ہو کیا تانوں بابا ہے کون ابو طالب جس بادشاہ دے
پیران تے بوسے دیونا علی ورگا سردار اپنی عبادت سمجھے اس نو ابو طالب آکھ دے جڑا علی دے بابے دی محبت وچ بول سکدا ہے اس نال گل نہیں تہاڈی کیا بات ہے اپنی عبادت سمجھ لے اس دا نام ہے ابو طالب علیہ السلام سناوا قصیدہ جناب ابو طالب علیہ السلام دا علی دے بابے دی عظمت پڑھا جی اے محمد کچھ بندے آتے ہیں شیعہ نعت نہیں پڑھتے مانا جی وہ سانو آدی نہیں جی کسی نے نہیں آدی محمد تو قربان ہے محمد کچھ بندے علی کے بابے دی عظمت کیا ہے محمد کون ہے علی دا بابا کون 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 ہے جھولوری نبی کا سناتا رہا ہے خدا اسے کناتے بناتا بڑے بندے آدھے شیعہ نعت نہیں پڑھتے
ہاتھ بان کے ضرور پڑھیے تو نعت ہوتی ہے، چھٹ کے بھی نعت ہی ہے، نعت نہیں پڑھتے محمد کونے علی دا بابا کونے، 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 جو لور نبی کو سناتا رہا اگر میں نہیں کی تو مینو حصہ ہی انہیں ایڈا سونا دیتا ہے، ہر بندے کے دروازے تو مگر نہیں مینو لوہر نہیں لائی گئی، بابا جی شیر پڑا شیر پڑا بلکہ سینے تے نقش کرا، محمد کون ہے علی دا بابا کون ہے میرے نال ہو، بسم اللہ شیر پڑا لوادا کیتا ہے پیشانیاں تے نقش کر لگا، محمد کون ہے علی دا بابا کون ہے، محمد کون ہے علی دا بابا کون ہے، محمد کون ہے علی دا بابا کون ہے، جھولو نبی کو سناتا محنت کرنا غفلت نہ کرے مت کسی دے پاسے نال سجاد بیٹھا ہائے تو کر سکتا ہے تیری اکھ دا اتھر دا میں ضامن نہیں، اکھ جانے تو سین جانے جیڑی سکے بھرا دی لاش تو تلی عمل دی ٹر گئی، ہائے تیرے بس میں وینڈ کر لگا ہر اکھ چ ہنجا سی ہر اکھ پرنم ہو سی آدھا پیان جاؤں ویر مرا کے ترے بھینی جنا ہائے کیتی ہے جوان جوانی ماں نہیں آ رہی، میں کی آکھیا جی چٹیاں داڑیاں نے بیٹھے ہو بھائی جان بابا جی ایک نہیں دو نہیں ترے نہیں چار نہیں نو ویر مرا کے ترے بھینی اور تر شام دے پاسے کئی آئے سارا پتلا دے میزے آتے جی کر میں سارے پتلا ہسدے کا دل
ਉੱਠ ਗਏ ਬਾਜ਼ਾਰ ਜਿਨ੍ਹਾਂ ਮਾਤਮ ਕਰਨੇ ਘਰ ਤੇ ਆ ਖੜੀਆਂ ਨੇ ਦਰਬਾਰ ਅਲੀ ਦੀਆਂ ਧੀਆਂ ਕੁੱਤਾ ਦਸਤ ਉੱਤੇ ਬੈਠਾ ਨੌਕਰ ਅਗਲੀ ਗੱਲ ਸੁਣੇ ਹੁਸੈਨ ਦਾ ਵਾਸਤਾ ਉੱਤੇ ਬੈਠਾ ਇਨਾਮ ਦਿੱਤਾ ਇੱਕ ਸਿਪਾਹੀ ਇਨਾਮ ਚਾਹੇ ਆਦਾ ਇਨਾਮ ਥੋੜਾ ਹੈ ਕੰਮ ਵੱਡਾ ਹੈ ਜਿਨ੍ਹਾਂ ਘਰ ਤੇ ਮਾਤਮ ਕਰਨਾ ਰਾਤ ਰੋ